فانتصر اللهم عايز الاسلام والمسلمين امين اللهم عايز الاسلام والمسلمين امين اللهم عايز الاسلام والمسلمين امين ذلل الكفر والكافر امين ذلل الشرك والمشركين امين اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط امين اللهم اغفر ذنوبنا اللهم استر عيوبنا اللهم اشرح صدورنا امين اللهم يسر امورنا امين اللهم حصل مرادنا امين اللهم تمم تقاصينا امين اللهم نجنا مما نخاف يا خفي العلتاب الطف بنا برحمتك يا ارحم الراحمين اللهم سلمنا وسلم ديننا وسلم ايماننا وسلم اسلامنا وجعلنا في الدنيا شهادة لا اله الا الله نارا التكبير الله اكبر نارا رساله الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر والله اكبر تعمیر نو میانو گناگار اتو اللہ تعالیٰ منگو اللہ تعالیٰ بے شک اللہ تعالیٰ فرماوان کہ مسجد تمہیں بناوان یم زن یقین تھاون تمس پہ خدایس پہ قیامت مسجد پاک عبادت خطر مسجد سے سون مرکز مسجد سے سون اسلامی محور سانی سوسائٹی ہند سینٹر مسجد نبوی مسجد بنو مرکز معاملات چاہے تم محلک معاملات باقی معاملات مکتب ضروری دینی تعلیم دین دینی بنیادی تعلیم اگر مروجہ تعلیم سی اگر نی اخلاقی تعلیم اخلاقی
اسی تعلیم ہیچنان اسی دین دین اسلام اخلاقیات گو یہ ات دم پہلو یہ سہ گو یہ ونکل کن حالات مجھے وچان چھ سماج کت سون کھڑا منشیا وچان چھ تھی میڈیا مجھ تھی کور قدم ان شاء اللہ آج بلکہ آج ڈپلوم کینسر ہند ذریعہ چلانا ڈرگ ڈی ایڈکشن سینٹر چلانا سٹی من تم فیڈ بیک ام پہ وچو ان شاء اللہ کیا کرو مگر لکٹ معامل چھ کہ 30,000 35,000 سرین اکس دہس من استعمال گا اتر تھی سانی نیر جان اپیل کر الحمد للہ دینی ذہن ہے والنٹیئر ان بروٹ کن مسجد کمیٹی ان بروٹ کن شہر خاص تمام کر شہر خاص کر حرام گھن ان شاء اللہ اس منشیات وبا ڈرگس وبا ختم کرنے خاطر دیو تھی ان شاء اللہ ساری علما ساری مسجد کمیٹی ساری علاقائی کمیٹی ساری محل کمیٹی اگر مشترکہ طور اس ات پہ قدم تلو ان شاء اللہ مجھ یقین کہ یہ ناسور ختم ماشاء اللہ جوان بزرگ تران نماز مرد حضرات پڑھن تک ماجن بین خاطر مرکز کوشش کریں ان شاء اللہ کہ یہ مسجد پاکس گھر اخ قسم آن مستورات تاکہ سانی ماج بین بوزن دینی کت بوزن تاز یوتھ تام نا موج بین دینس کت بوز اتن جامع مسجد مز ان شاء اللہ اس تھومت تنہت موج بین گھس واتن طور دینس کت بوزن ام پتہ سہ ہے زیادہ اپن پنس گرس اندر اس لیے وعدہ کر سیت کہ ان شاء اللہ یہ تمہ خاطر ضروری تو لازمی کہ سانے ماجن بین خاطر گھر الگ تم خاطر جائے چاہے بیسمنٹ آ کھان جائے کنسٹرکشن جدید کر سی معاونت ماجی بین تھی معاونت کران ان شاء اللہ ہمیشہ بروٹ بروٹ تم تین امی نیت امی غرض تہندی خاطر اک مرکز بنانے تک یہ دینچ کت یہ کر سماج کت یہ کر سوسائٹی ہن کت یہ کر چیز ان شاء اللہ سانہ خاطر سانہ آخرت خاطر ذخیرہ بنانا کیا تہ پتہ دہ زندگی پتہ آخر سارے پتہ پور واتن اس لیے یس مز کرو اس نیک عمل ان شاء اللہ اس قدم نمو تل یہ تاریخی مسجد پاک احیاء نو تعمیر نو ات مز کر ساری بڑھ چڑھ کن حصہ ان شاء اللہ ان شاء اللہ تمام یم زن صاحب حیثیت افراد بروٹ کن تم تر مدد تو معاونت اللہ تعالیٰ دیو رت گہیر